الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ناظرين، سبق نمبر 16، حصہ نمبر 4، ان شاء الله آج پڑھنے کی کوشش کریں گے. ان شاء الله اسی ہی سبق میں اسی سبق کو جو ہے ہم کمپلیٹ کرنے کی کوشش کریں گے. تو ہمارے جو بھائی اس چینل پہ نئے آئے ان سے عرض یہ ہے، ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے تاکہ ہر آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے. ناظرین، آئیے سبق کی طرف چلتے ہیں. یا را پیش یور ز زبر ز یور ز قاف واو پیش قو یور زقو نون زبر ن یور زقون حمزہ را زیر ایر جيم عين زير جيع يرجع همزة راء زير إر جيم زير جي يرجع عين واو بيش عو يرجع همزة راء زير إر جيم زير جي إرجي عين يا زير عي إرجي عي همزة را زير إر كاف زبر ك إرك عين واو بيش عو إرتعوا را با زبر رب با را زير بر رب حا ميم زبر حم رب ارحم ها بيش هو رب ارحمه ميم ألف زبر ما رب ارحمهما را با زبر رب با را زير بر رب جيم زير جي رب جي عين واو بيش عو رب ارجعوا نون زير ني رب ارجعوني همزة زير إي نون را زير نر إنر تا با زبر تب إنر تب تا ميم بيش تم إنر تب تم همزة زبر أ ميم را زير مر أمر تا ألف زبر تا أمر تا با واو بيش بو أمر تا بو كاف لام بيش كل لام بيش لو كل فا را زير فر كل فر قاف دو زير قن كل فر قن فا را زير فر قاف زبر قا فر قا تا دو زير تن فرقة ميم را زير مر صاد ألف زبر صا مر صا دال دو زير دين مر صاد فا يا زير في قاف را زير قر
في قر ط ألف زبر ط في قر ط سين دو زير سين في قر ط سين ف را زير فر قاف زبر ق فر ق تا دو زير تين فر قطين واو نون زبر ون نون زبر ن ون ها ألف زبر ها ونها را زير ري والنهار را زير ري جيم ألف زبر جاء رجاء لام دو بيش لون رجال همزة ميم زبر أم را دو زير ري أمر فا صاد زبر فص با را زير بير فص بير قاف ميم بيش قم فا زبر فا قم فا همزة نون زبر أن قم فأن ذال را زير ذير قم فأنذر خا يا زبر خي را دو بشرون خيرون أجل وقف خير نون زبر ن ذال يا زير ذي نذي را دو بشرون نذير جی ناظرین آگے وقف نذیر جی ناظرین ہم نے یہ سبق اپنا کمپلیٹ کیا ہے امید ہے آپ سب کو یہ سبق اچھے طریقے کے ساتھ سمجھ آ چکا ہوگا اللہ پاک سے دعا ہے کہ ہمیں اس سبق کو اچھے طریقے کے ساتھ پڑھنے کی توفیق عطا فرمائے اس میں جو سیکھا اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے تو انشاءاللہ اگلی ویڈیو میں پھر آپ کے ساتھ حاضر ہوں گے تب تک تیری اجازت دیجیے اللہ حافظ